باجرے دی روٹی، اے غریباں دا ناشتہ، چاہ تے باجرے دی روٹی، اے سویرے سویرے دا ناشتہ ہے۔ اے باجرے دی روٹی ہے ویور، باجرے دی روٹی دے نال چاہ۔ ساڳ دی کمی ہے، اڄ ساڳ ہووے تاں مکھݨ ہووے، ٻیا مزہ ہووے۔ کل انشاءاللہ زندگی رہی تاں وت مکھݨ کوں لینے ہیں تے ساڳ ہی، وت ساڳ والا پراٹھے تہاکوں ݙکھیسوں۔ اڄ فی الحال خالی باجرے دی روٹی تے چاہ، اے غریباں دا ناشتہ ہے۔ روز اے جو لوکاں دے لوک کیتی کھانے تو۔ پاکستان وچ دھوئیں لائی کھڑے تے دھند پئے ڳئی، سارے ݙے دھند۔ اے ساری بندہ دا اے کم ہوندا۔ اے سردی دا جگاڑ لڳا پیا ویور۔ روزی ہمارا بھائی۔ روزی کے بس۔ سارے پاکستان ہی دھند ہی کھڑے کھڑے بندہ۔ انتے ݙیکھ۔ ہیں؟ اڄ ویور تہاکوں ݙکھانے جو چلھا اتھاں بݨیاں، تھپیندیاں پئین۔ اتھاں تھپیندیاں پئین، پکیاں دے بعد بھٹھے تے ویندے تاں پکیاں تھیندیاں، تہاکوں سارا ݙکھیندے ہیں نظام۔ اے ݙیکھ لو، سارا دوست ٻیٹھا چلھا تھپیندا۔ اے چلھا اتھاں تھپیندیاں پئین۔ اے اتھاں تھپیسن، وت اُتسن، سکسن، وت تو ریڑھیاں والے چا ویسن بھٹھے تے، بھٹھے بھرائی تھیسی۔ اے مکمل تیں بݨائی نا آپ؟ جی ہاں، سویرے تے شروع تھی ہے۔ اے سویرے دا لڳا ودا ہے؟ شام تھی پئی ہے۔ او جیڑھی او ݙکھا نا، سکیاں ہوئیاں ݙکھا نا۔ 25، 30 ہزار روپے دا ہفتہ بݨدا ہے۔ اتھاں تھپیندے پئے، اتھاں کٹھیاں تھیاں پئین، اے ݙیکھو۔ اے ویور چلھاں میں ساری۔ ٹائل والی چلھ تھپی پئی ہے، فٹ والی۔ اے 10 انچ ہے۔ روڈ دے نال ہی۔ روڈ دے نال ہی۔ پاݨی والا پمپ ݙٹھے؟ چلو۔ اے ہݨ ساریاں چلھاں سکیاں پئیاں۔ بھٹھے دا ماحول ہے۔ اے پکیاں پئیاں اتھوں۔ او کچیاں چلھاں نے، پکیاں پئیاں۔ ہریا خان ہی ٻہوں وݙا چلھاں دا کاروبار ہے۔ سارے بھٹھے بھٹھن۔ خان، انتے ݙیکھ کے چڑھاواں تے ہتھ چھوڑ کے۔